الرحمن الرحیم۔ مرچی آ شما صحافی حضراتانا ہنگامی بنیاد ءَ لوٹارینتا اور پریس کانفرنس کنگا۔ مئے پریس کانفرنس ءِ مرچی مقصد، مول و مقصد ہمیش اِنت کہ پنجگور ءِ تہا چیزے وقت بی کہ ادا واپڈا یک ایس ڈی او آتا وتی بدمعاشی ءَ کنگ ءَ اِنت۔ پنجگور ءِ تمامیں غریبیں لاچاریں مخلوق ءِ سرا مختلفیں طریقہ، کنڈہ ءِ نام ءَ یا دگہ بہانہ، بازیں مخلوق ءَ را گرگ، بازیں مخلوق ءَ را بند کنگ، بازیں مخلوق ءِ خلاف ءَ ایف I R king, بازیں مردم ءَ را جرمانہ کنگ، شما کنڈہ جتا، شما بل نہ داتا۔ ما شما صحافی حضرات و پنجگور ءِ مخلوق ءَ را، حکومت ءَ را گوش گزار کناں کہ ما ادا اگر بجلی استعمال کرتا تو گڑا چیزے وقت ءَ ساری پنجگور ءَ 2008 ءَ بگر تا 2016، 17، 18 پنجگور انچیں حالاتے بوتا کہ ادا مخلوق بینک ءَ بل نہ زرتا، واپڈا ءَ بل نیارتا۔ تو اے خاطر ءَ اے قصور مئے مخلوق ءِ نہ بوتگا، بلکہ واپڈا ءِ جندے بوتگا۔ اور مئے مخلوق واپڈا والا نا ہر ٹیم ءَ بل ءِ دئیگ ءَ تیار بوتا، واپڈا والا آ بل ءَ مئے مخلوق ءَ را بلیک میل کنا، بل ءَ اکاؤنٹ ءَ جمع کنگ ءَ نہ، بلکہ وتی جیبا جمع کنگ ءَ انت۔ اور واپڈا ءَ را اگر اے اسٹیج ءَ آتا رسینتا کہ کیسکو ءَ را ارا پنجگور ءِ بلوچستان ءِ عوام ءَ نیارتا نہ رستا، ارا ہمے وڑیں نالائقیں ایس ڈی او آتا رسینتا۔ اور مرچی حالات ایش اِنت کہ مئے وڑیں معززیں مردم، پارٹی ءِ سربراہ، ٹرانسپورٹ ءِ سربراہ، پنجگور ءِ معززین، آل پارٹی ءِ وائس چیئرمین، ایدگہ کہ آتگ ءَ ہمے چیزانی سرا وھدے کہ ما مزاحمت کرتا، حالانکہ بل مئے دستا ءَ، ما ودا وتی بل باقاعدہ جمع کرتگ۔ یعنی کہ ما بل جمع نہ کرتا، واپڈا ءَ بل جمع کرتا، اگر وتی دومی دکانی ءَ را ما یک کنکشنے داتا، ای ما گناہ نہ کرتا۔ تو اے حوالہ ءَ ادا مئے مزدوراناں گتا، ٹرانسپورٹ ءِ منشیاناں برتا، مزدوراناں، پکوڑا والیاناں، حجاماناں یا ایدگہ گیٹ والا، ایدگہ مزدوراناں برتا، بدمعاشی بند کرتا، لاک اپ، بلکہ منی خلاف ہم اپلیکیشن داتا کہ ایشرا ایف I R بکن، ایشی کار سرکار ءَ مداخلت کرتا۔ ایا منی قصور ہمے بوتا کہ ما جائزیں گپا جناں، ما گوشاں پنجگور ءِ مخلوق ءَ را انصاف برسی۔ ادے مخلوق ءَ را تو بیا مارا صحیح معنی بجلی بدے، صحیح معنی ریڈنگ بکن، ما بلے دیگ ءِ واسطہ تیار آں۔ پنجگور ءِ مخلوق ءَ، بلوچستان ءِ مخلوق ءَ بلے دیگ ءَ انکاری نہ کرتا، نہ ما انکاری آں، بلکہ ہمے واپڈا ایل ایس کہ ہستے ادا گردگ ءَ، ساری ہمیشی کہ اودا شتا غلط بیانی کرتا، واپڈا ساری ایشی بارے ءَ بچار ایشی کردار چے بوتگ، ایشی سرا انکوائری بکن۔ مئے سرا کہ انکوائری کن، بیا ما وارا ثابت کناں کہ ما بل دیگ ءَ، بل داتا، بلے آئی سرا انکوائری بکن۔ اقبال کہ ادا غلط بیانی کن کہ ایل ایس ءِ واپڈا ءِ، اقبالی سرا واپڈا انکوائری بکن، ما باقاعدہ انکوائری کمیشن ءَ من نندارینی کہ اقبال ءِ تنخواہ گرگا، ای سیڑا ای چے کرتا، ای بینک بیلنس چے بوتگا۔ ما ہمے سمجھا کہ ما ادا باقاعدہ سرا بل داتا، شی مارا گوشتا کہ ما بینک ءَ جمع کنگ ءَ وتی جیبا کرتگ اور اقبال و عطا اللہ ایس ڈی او باقاعدہ ملتگا۔ ادا معززیں شہریاں تنگ کنگا، ادا غریبیں مخلوق ءَ تنگ کنگا، ادا سفید پوش ءَ تنگ کنگا۔ اے سلسلہ ما حکومت پاکستان، حکومت بلوچستان ءَ چہ مطالبہ کنگ کہ اشانی خلاف ءَ باقاعدہ کاروائی کنگ بی اور اشانا معطل کنگ بی۔ اگر اشانی نہ کرتا، باندا انشاءاللہ 10 بجہ ما ٹرانسپورٹر، سول سوسائٹی، آل پارٹی پنجگور، ما درینان اعتماد زرتا، باندا انشاءاللہ 10 بجہ ما واپڈا ءِ گیٹ ءِ دپا دھرنا دیاں۔ تاکہ مسئلہ حل نہ بوتا، مئے دھرنا ودا پاد نہ، ایس ڈی او ءِ خلاف ءَ کاروائی کنگ بی، ایل ایس اقبال کہ بوتا، آئی خلاف ءَ کاروائی کنگ بی، جب تک کاروائی کنگ نہ بوتا ماشی۔ دومی ما ادا انتظامیہ را گوشاں، صوبائی گورنمنٹ ءَ را، وفاقی گورنمنٹ ءَ را، اے وڑیں حالت مہ بی کہ باندا ما اعلان بکنن کہ ہر کجا واپڈا والایانا مخلوق ءَ دی ارا لٹ بدیاں۔ لہذا پنجگور ءَ را خانہ جنگی ءِ نیمگا مہ براں۔ اگر اے وڑیں چیزے بو، اگر ما شہ بجلی ءَ زبہر باں، شہ لیٹ ءَ زبہر باں، بجلی اور لیٹ شہ مئے عزت ءَ شتر چیزے نہیں۔ ما ادا عزت داراں۔ اگر ایشی رویہ صحیح نہ بو، ما انتظامیہ را مرچی گوشتا، ما ڈی پی او را گوشتا، ما شہ پریس کانفرنس ءِ تہا استا اے گوشن کہ اے وڑ مہ بی کہ ما پنجگور ءِ مخلوق ءَ را کال بدیاں کہ واجہ ہر کجا کمبہ ءِ سرا شما واپڈا والے ءَ را دی، ارا شمودا بگرے کمبہ ءِ سرا دور بدے، آ روچ باید مئے۔ اور باندا 10 بجہ انشاءاللہ مئے واپڈا ءِ خلاف ءَ، واپڈا ءِ گیٹ ءِ دپا اللہ اکبر چوک ءَ یک دھرنا ءِ اور ہمے ظلم و زیادتیانی خلاف ءَ۔ اے سلسلہ ما پنجگور ءِ تمامیں مخلوق، آل پارٹی، سول سوسائٹی، انجمن تاجران، وکلا برادری اور ہر سوسائٹی کہ است پنجگورا نشتہ، آ باید اے ظلم و زیادتی خلاف اور گوں ما یکجہتی بکن۔ ایف I R مرچی منی خلاف نہ بوتا، پنجگور دگہ بازار پنجگور مخلوق خلاف بوتا۔ ما امید کنیں کہ حکومت ایشی سر ایکشن زوری اور پنجگور مخلوق باندا 10 بجہ کایا۔ تعزیہ پیش کو۔ مرچی کہ پنجگور تا کہ تقریباً منی خیال یک دو ماہ بی کہ کسڈو آتا آپریشن نام سرا ادے معززیں شہری، ادے دکاندار، ادے ٹرانسپورٹر، ادے غریبیں مردمانا آیانی تذلیل کنگا ہیں۔ ما ہمے سرپد باں کہ آپریشن نام سرا آ ادے ایشیں کہ یک پرائم کرپشن کنگا ہیں۔ انچو کہ یک مردمے ویری لونجان ء کمرہ ء سر ء دکانے ء سرا فوری طور ء آئی خلاف ء درخواست داں، پولیس ء توسط ء آرا زوری رو بلیک میلنگ باقاعدہ کہ تو ایک زر دے بدے نہ دے و اگر نہ ترا ایف I R کنن۔ اے بالکل اے مطلب ایش کہ اے سلسلہ شریں اندازے ء چلگا ہے۔ اے مطلب ایش کہ ہما آپریشن نام ء سرا ادا یک ٹوئیں کرپشن کنگا ہے۔ اور ادے مردمانی مطلب ایش تذلیل کنگا ہے۔ مرچی کہ ادا حتی مطلب ایش ٹرمینل ہے، اے پبلک پلیس ہے۔ ادے مطلب ایش کہ اے پرامنیں مردم آں، ادا باقاعدہ ایش کہ ہر کجا مردمے کہ ادا کنکشن زرتا باقاعدہ قانونی صورت تا آرا میٹر آئی لگوک ہے۔ نو ہمے مدتا نو یک مردمے، مطلب ایش ویری لونجان ہے یا ایش کہ آئی بقایا جات ہستا۔ ظاہر ہے یک 75 سال ہیں ملکا را، 75 سال گیش ہیں مارا، تقریباً 5 و 10 سال ہیں کہ مارا اے بجلی نام نہادیں بجلی دیگ بوگا ہیں۔ ہمے بجلی کہ مرچی من انچو گوشیں کہ اے بجلی باقاعدہ یک شریں بلپی ہم روک کرت نہ کن۔ اور ہمے بجلی کہ مطلب ایش ہیں کہ ہما ناقصیں میٹر ادا لگوک ہیں، یک مردمے یک بلپ یا گسا لگوک ہیں، ہمے باقاعدہ ہر بل کہ کہتے منتھلی 3-4 ہزار روپی یکیں بلپ بل کہ کہتے ہیں۔ یکی ایش کہ تو اول ایش کہ وتی جندے محکمہ نہ تو وتی جندے و